اندروں پچھوں عیب بیان کریندے، جہنم دے اندر بھولوں دی شکل تبدیل کر ݙتا ویسی۔ اے بندے دا آخرت وچ اے انجام تھیوݨا ہے۔ اسیݙی کوئی بیٹھک خالی کائنی۔ عورتاں ہن تاں اوندا معاملہ ایہو، مرد ہن تاں ایندا ایہو معاملہ۔ کوئی کہیں دی عزت محفوظ کائنی۔ رسول اللہ فرمایا، اے کعبہ، تیری عزت کنے ودھ تے مسلمان دی عزت ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا، الغیبۃ اشد من الزنا، غیبت کرݨا، کنڈوں پچھوں عیب بیان کرݨا، بدکاری کنے وی زیادہ سخت ہے۔ اے حدیث پاک وچ فرمایا، غیبت جیڑھی ہے، سود کنے وی زیادہ سخت ہے۔ تے سود کتنا وݙا گناہ ہے، ہیں سود کنے وݙی غیبت گناہ ہے۔ کیویں؟ فرمایا، جیڑھا سود دا 1 درہم کھمدے، فرمایا، جیڑھا سود دا 1 درہم کھمدے، او بندہ ایویں ہے جیویں اپݨی سکی ماں دے نال معاذ اللہ 36 واری بدکاری کرے۔ اے ہک سود دا درہم کھمدیں، توں مل کنے جیڑھے پیسے چا آئیں، چوکھے لکھ ہن۔ اے 1 درہم دی اتنی سزا ہے، توں تاں لکھیں دے لکھیں چا آئیں، تیکوں سمجھایا وی ہاسے، توں نہیں باز آیا۔ توں سݨیا ہوے، قرآن دی آیت ہی سݨی ہوے، سود آلی، توں باز نہیں آیا، تیں آکھے ٻالیں دا مسئلہ ہے۔ توں ٻالیں دا مسئلہ بݨا تے اپݨی آخرت ہی برباد کیتی، ٻالیں دا پیٹ ہی حرام دے نال پالی۔ تیں کنے وݙا بے وقوف ہے، تیں ہے کون؟ فرمایا، غیبت جیڑھی ہے، سود کنے زیادہ وݙی گناہ ہے۔ کیویں؟ ہک بزرگ کنے بندہ آیا، آکھے، سئیں، گناہ تھی ڳئے، وݙا شرمسار ہاں، گناہ تھی ڳئے، وݙا شرمسار ہاں۔ شرم دی وجہ کنے ݙسے نہ پیا، ہمت نہ تھیوے، میں کیویں آکھاں جو میرے واسطے دعا کرو، میری جان چھٹ ونڄے برائی کنے۔ آپ نے فرمایا، کیا گناہ کر گھدی، ݙسا؟ آہدے، بدکاری کر کھڑیاں، مکالا مل کھڑیاں۔ بزرگ دے جملے سݨو۔ فرمایا، میں سمجھم شاید کہیں دی غیبت کر گھدی۔ میں سمجھم